سخبركم تعذبتنا وقعد حنا مصخوم لو ما عندي خاني ناي قسطان دنشن أسرارحا يحيزلكم مصي زلخو كتفتو خاني تسفا يكبر قسطان ንምስራሕ ዘድልዩና ነገራት ቆስጣ 4 ካሮት 4 ደናንሽ ሸውዓተ ፍረ ሽጉርቲ ጻዕዳ ሓንቲ ሽጉርቲ ቁሩብ ጨው በርበረ ጸሊም ዘይቲ ኻኒ ዝደለኩሞ ዓይነት እዚ ቆስጣ ናይ ዛዕዲ ሬንቦ ቻርጅ ይባሃል እቲ እግሩ ኻኒ ቀይሕሙ ቅጥንቅጥን ድበለይ ሶ መቲረ ቀሪበዮ ምስቲ ሽጉርቲ ቆልዎ ኢለ መጀመሪያ ሽጉርቲ ምስ ዘይት ገይረ ቆለዮ ማለት እዩ ሽጉርቲ እንዳተቀለወ ከሎ ኻኒ እቲ እግሪ ናይ ቆስጣን ካሮትን ነእተሉ በሓንሳብ ከቀለዎ ምንቲ يعريو مستقلوه خاني نتقوست آياتيو ቆስጣ ዳብሰለ ከሎ ኸዓ ማዕሪኡ ክበስል ምእንቲ ትድንሽ ካየተሉ
ሽጉርቲ ጻዕዳ ጥሕና ኣቢለ ኻሊ የእትየሉ كم ستري ورا لهم قاعد صبوا كوينو بسيلولنا دحر مزخنا مغبي سايد غيرنا ناي ጾም نقربو مالتيو ني بحق اي قصطا ابزعدكوا كبر يليو غنا بعدنا تفتاو مغبيو نطعنا خاولا فتيو بغت كونو تسفا غبر ابزمت غيزي خريكم يغني لي حواتي